ماشاءاللہ۔ ہݨ ݙیکھو نا، سویرے سویرے the time ہے، اٹھ کڈھی تے ویندے پئن۔ اٹھ ہݨ انہیں کوں گھدی تے روانے تھئے تے ویندے پیوں۔ کتھاں ویندے پیوں؟ ہل۔ آئے، آئے، خلاص۔ چراوݨ ویندے پیوں انہیں کوں۔ تے میں ݙکھالا، میں بعد وچ ویساں، میں پہلے کھیر چا تے اتھاں ناشتہ بݨیساں، کافی لیساں، چاہ بݨیساں، کھیر پیساں، انہیں کھوا پلا کر تے بعد وچ میں روانہ تھی ویساں۔ اٹھے نو تے جلدی جلدی سارے چینل کوں سبسکرائب کر، کیونکہ میرا ناں غلام شبیر، میرے چینل دا ناں میرے اپݨے ناں تے۔ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے تہاکوں کم ہے ݙکھائے سے پہلے، ہݨ 6:30 ہن وے، رتوکے 3:30 وڄے، 3 وڄے دے اٹھوں، کم کریندے کریندے 2-3 گھنٹے ولا ہݨ ہنوں کوں روانہ کیتے پیوں۔ اے چرݨ ویندے پن، میں ہݨ ویندا پیاں ایݙے ٻکریں دا کم کرݨے، ٻکریں توں بعد ولا انہیں کوں ناشتہ کھاوݨے، قفیلیں کوں قہوہ چاہ پلاوݨے، وت 2 گھنٹے اٹھے نال ولا ہوں توں بعد واپسی وت ݙوپہریں دی روٹی، کم کار۔ اے بابا سارا، یعنی ساری ذمہ واری میری ہے۔ اڄ ولا سویرے اے تقریباً یکے سویرے نکل ویسن، پھٹ ویسن اتھوں کر۔ وت سکھ دا ساہ ہوسی پچھے تھولا جی۔ گھنٹہ کھن ویسوں، ولا نہ ویسوں تاں بھاویں پچھے میں تھی کروں نا، تھپو دے اتے ویندے کینی جلے اے کینی ہوون۔ اتھاں ٻکریاں کوں چا نہ ونڄے، سامان ہے بقرفہ، رہائش دی جا، یعنی سامان ہر چیز۔ ماشاءاللہ ٹردیاں قطاراں پن، ہݨ تعلیم سکھ ڳن۔ پہلے تاں انہاں کوں پتہ ہی نہ لڳدا بھئی کیں ٹریندا کیں نہیں ٹریندا۔ اے وے صحرا، اے وے بر دے حال، تے اے وے جنگل دے حال۔ جیرھا بھرا کھیر پیوݨے جی، بسم اللہ، پہلے تساں پی گھنو، بعد وچ میں انہاں کوں پلیساں، کھوا پلا کریساں۔ تے لازمی دوستیں کوں ولا ولا ریکویسٹ ہے کہ ویڈیو تاں ڈھیر دوست ݙیہدن تے سبسکرائب نہیں کریں، سبسکرائب کر گھدا کرو یار، لائک کر گھدا کرو، کمنٹ ہی کر گھدا کرو، شیئر دوستیں نوں کرو، کر گھدا کرو، کرو تہاݙی مرضی، نہ کرو تاں جزا اللہ خیر۔ ٻیا تہاکوں آکھ کیا سڳدوں۔ اور دوستیں دے اڳوں ساری تاں ایہا ہے ریکویسٹ ہے بس۔ تہاکوں سعودی دا علاقہ ودے ݙکھیندوں۔ ہاں، اتھاں بدیاں نال ساݙی کیویں بھیڑی ہوندی ہے، کی طریقہ ہوندے، کیا کم ہوندے، کیا ڳالھ ہے، کیا قصہ ہے۔ ہݨ انہیں اٹھیں کنوں آخری تہاکوں ݙکھیندا پیا، ولا میں نکھڑدا پیا، ولا تہاکوں ݙکھیندا۔ ٻکریاں تے اے ݙیکھ گھنو، اے ہݨ چرݨ ویندے پن۔ ولا ہݨ تہاکوں ݙکھیندا ٻکریاں۔ ٻکریاں توں بعد ساݙا کم ختم۔ اے ݙیکھو نے پہاڑ پرے کنے سوہݨے سوہݨے لڳدے پن وے۔ تے اے تساں آکھسو نزدیک ݙسدے پن کو، تقریباً 3 کلومیٹر دے فاصلے تے ہن، میں ویندی کینی نے تے۔ چڑھدے اچن، چڑھدے چڑھدے تھک پوندے بندہ۔ اللہ پاک دا منظر ہے، ݙیکھ گھنو۔ اتھاں اگر گھاس صرف اٹھیں نے وے لاݨا، باقی چار پنج کیس کھندے نے ٻورٹے، چار پنج ٻورٹے کھندے نے وے سݙی مار۔ ہیندے جو دے داݨے تھی ڳئے، شعیر تھی ڳیا، نخال تھی ڳیا، ایویں رلیا ملیا یعنی۔ تے باقی اڄ دی ویڈیو دا اختتام اتھائیں کریندے پیوں۔ تے ولا ملسوں کل نویں کم دے حوالے نال، نویں ڳالھ قصہ۔ ڳالھ قصہ ایہو اٹھیں دا ہوسی، نواں کم، نواں ڳالھ۔ تے کھیر تے ابا ابا۔ تے فی الحال اپݨے بھائی کوں ݙیسو اجازت۔ باقی لو you تھی ڳیا سنگت ساری۔